سجدہ تئی مہپرانی منا گوں وتا ببارت، بلکیں ہمے ثواب منا جنتا ببارت۔ تو میر ءِ گس دپا پہ دپارے ءَ تلوسئے، چو بیت نان ءِ لنکہے تئی عزتا ببارت۔ تو بادشاہ جہان ءِ حالاں دلانی زانئے، ہمشام بزگاں پہ اللہ تو مہربانئے۔ نیلیں زرا بباں یا دشت و لد و گیاباں، کل انس و جنس و سہدار ہر شخص ءِ پاسبانئے۔ سجدہ کناں ترا ما گوں ستک و دل جبینا، تو خالق زمین ئے، تو عرش و آزمان ئے۔ مئے ساہ جبینا درکئے یا رب تئی رضایا۔ مئے سر صدقہ پر تو، قربان ساہ تئی شان ئے۔ ربا کناں من راضی، اختر بیاں نمازی۔ تاہیر دلا رسیتیں گوں وانگا قرآن ئے۔ تو بادشاہ جہان ئے، حالاں دلانی زانئے۔ ہمشام و بزگاں پہ اللہ تو مہربانئے۔ اہدا نشتگاں کرنانی، ارسوں رتکگاں چمانی، نا تئی کاگدے پما کئیت، نا تئی کاسدے پما کئیت۔ کوشا گوں نباں تئی دراوا، وشبو و زبادیں سوگات۔ زانا چہ منا بے حالے، زانا چہ منا بے حالے۔ کول کولا دمی کوش دلے انگراں، تو سلامت ببئے بل من بنگراں۔ دل چو کانچا بزانے اناگا پرشی، نز کارے چہ پیما بگوش ٹکراں۔ دات بچکند مزا شگان کچلیں، من پمشکا نداراں شپا سرگراں۔ ہون زگریں دلے نوک آپا لڑاں، صدقاں کئیت روچے پدا سنگراں۔ من چو شیہا وتی ہانیا پہ زراں، سرجناں گوں گماں کوہ و گٹ و گراں۔ مئے نصیبا مدام لنج و تاموریں شپ، ماہکاں لیب کاں گوں تئی مہپراں۔ تو مچکاس اختر منا پہ ہنر، من نیاں چہ ہما مہر سوداگراں۔ کول کولا دمیت کوش دلے انگراں، تو سلامت ببئے بل من بنگراں۔ اختر محمود بلوچی لبزانک پڑا شاعری ءِ جہتا زانگ بی۔ رولہیں شینک آئی ءِ شعرانی اولمی کتاب ءِ نام انت کہ گوستگیں سالا بزاں 2019 ءَ چہ مولم شنگکار پیشکان نیمگا چاپ و شنگ بیتہ۔ ہمے کتاب ءِ تہا دو دانک ءِ سرحالا ضامن مراد اختر محمود ءِ بابت ءَ نبشتہ کنت کہ گوشنت کہ لبزانک زند ءِ آدینکیں، اندر ءِ درانگازی ایں، انسانیت ءِ جہگیریں، حق ءِ آوازیں، ابرم ءِ ترازکاری انت و ہیالانی گنجیں و دگہ بازینے ہم۔ شاعری ہمے ادب و لبزانک ءِ مقدس و بلندتریں بہراں چہ یکے۔ اے سکیں وشیں گپے کہ چشیں نفسا نفسی ءِ دورا و گر و چیل ءِ اے زمانگا اختر ءَ وتا انگت ہم گوں لبزانک ءَ بندوک کتگ و زبان ءِ خدمت و کارانی تہا گلائیش ایں۔ اختر محمود ءِ شعرانی کتاب کہ رولہی شینک ءِ دروشما شمئے دیما ایں، منی نزا پہ مئے ملک پیشکان ءَ و پہ کل بلوچ ءَ جوانیں مستاگے۔ اے دیوان ءِ تہا شمارا ساڑا، وزبت، دستونک، سلہیں دستونک، پابند لچہ، آزاد لچہ و چاربند ءِ رنگ و گوناب ءَ سسا ساچ وش اتک کن انت۔ اولی جہد ءِ حساب ءَ منی ہیال ءَ اے بد نہ انت۔ اگاں منی پسند ءِ جست بہ بیت، گڑا منی خیال ءَ اختر ءِ لچہ چہ دستونکاں تواناتراں۔ خاص مات ءِ سرا نبشتگیں لچہ، قاضی صاحب ءِ نام ءِ لچہ و پیشکان ءِ سرا بستگیں لچہ و شعراں منا متاثر کتگ۔ دشت و کوچگانی یات و زہیرانی تہا نبشتہ کتگیں لچہ ہم باز وشاں۔ جنگل ءَ سرا زرتہ شانتلانی نازینکاں۔ من ترا کناں شوہاز رولہی شمو شینکاں۔ منی شاعری ءِ سفر ءِ سرحال ءَ اختر محمود وتی بابت ءَ ہمے کتاب ءِ تہا نبشتہ کنت کہ ہما وہد ءَ من نہمی ءُ دہمی تبک ءَ وانگ ءَ اتاں، منا بلوچی وانگ ءُ نبشتہ کنگ ءِ حب ءُ شوق بیتہ۔ شاعری ءَ ابید من آزمانک ہم نبشتہ کتہ، بلے منی گیشتر دلگوش گوں لچہ ءُ دستونک ءِ نیمگ ءَ بوتہ۔ ہرچی منی دیم ءَ گوستگ، ہرچی من مارتہ، پل ءُ گواڑگ، لد ءُ گیابان، مید ءُ بزگر، ساربان ءُ دہکان ءُ شوانگ، مکہیں مات ءِ مہر ءُ ڈیھ ءِ ہمک سنگ چو سہر ءَ نازینگ ءِ کسانیں جہدے کتہ۔ چوناہا یک شاعری یک بے گوازیں زرے، بلے ہر مرگ بالے وت۔ ہرچی منی نزوریں کوپگانی وس ءُ واک ءَ بیتہ، من رولہی شینک ءِ دروشم ءَ شمئے دیم ءَ داتہ۔ نی پیسلہ شمئے دست ءَ انت کہ کجام نگاہ ءَ منا وانیت، کجام نگاہ ءَ منی نزوریاں چار ءُ ٹپاس ءَ کنیت، داں دیمترا منی رہشونی بہ بیت، داں وتی سپر ءَ پہ منزلی ءَ بران ءُ سر بکناں۔ منی سفر ءِ ہمسفر دو انچیں نام انت کہ ستا کرزاں۔ استاد اقبال صابر ءُ شریف عمر۔ اگاں اے دوئیں واجہانی سکین ءُ دلبڈی گوں مہ بوتیناں، بگندئے من وتی بار نیم راہ ءَ ببوتک ءُ ایر کتیں۔ اے واجہاں ہر وہد منی شاعری گوں پرزیمریں طرزاں سینگارتگ ءُ نیادی ءِ دمک ءُ بازاراں سر کتگاں۔ منی دوزواہ واجہ ہاشم عثمان ءِ ہم لک منت کہ واجہ ءَ منی گوشگ ءَ گوں اناں نہ کتگ ءُ سرتاک ءِ عکس پہ دل ستک جوڑ کتہ۔ منی کستیں برات عارف محمود، شبیر شاکر ءِ ہم لک منت کہ اے دوئیناں پہ رولہی شینک ءَ وتی گرانبہائیں شور ءُ سلاہ منا داتگاں۔ جمیل آدم اے ہما نام انت کہ ہچ وڑا بے ہال کنگ نہ بی۔ اگاں لیب ءُ گوازی بہ بیت شر، لبزانک ءُ ادب بہ بیت شر، ہمک پڑا واجہ پہ کمک ءَ ہر وہد ءَ ساڑی ایں۔ انچو کہ تاکبند کرکینک چہ پیشکان ءَ چاپ شنگ بوہگا ءَ، آئی ءِ بنداتی تاکاں ہم واجہ ءَ مالی کمک ءُ مدد کتگ ات۔ انی منی وانگی کہ شمئے دستا انت، اے درگت ءَ ہم واجہ ءَ منی مالی مدد ءُ کمک کتہ۔ دگہ واجہے کہ ہچ وڑا پراموش کنگ نہ بی، طارق پیشکانی۔ اے ہما واجہ انت کہ وتی ڈیھ، زبان ءُ لبزانک ءَ پہ تنیگیں ءُ ہر وہد گوں لبزانکی کاراں گر ءُ چیلیں۔ منا پہ وتی شئیرانی چنگ ءُ نزارگ ءُ کتابی دروشم ءَ دیما آرگ ءَ اگاں طارق جان ءِ سکین ءُ دلبڈی گون مہ بوتیں، بگندئے چیزے سال ءَ من انگت بنشتین ءُ صبر کتیں۔ طارق جان ءِ شگر ءُ منت ءَ ہمینچو بگراں کمیں، واجہ ءَ منی وانگی ءِ ہرچ ءُ درچ ءَ پہ منی مالی کمک کتہ۔ من طارق جان ءِ سکین ءِ پدا کسانیں جہدے کتہ۔ ہرچی منی دست ءَ بیتہ، من مچ کتہ ءُ رولہی شینک ءِ دروشم ءَ نز آورتگاں۔ منی وانگی شمئے دستا ایں، منا امیت ایں کہ دیمترا گام جنگ ءَ پہ وتی نیکیں شور ءُ سلاہاں پہ منا شات کنئے۔ لک منت، شمئے کستر اختر محمود پیشکان۔ لوٹی دل پنیراں داشتے، ننگار ءُ جگو کائی گر، زیباں ڈلوک ءُ جنتر، گارا بلوچی دیوان، گپ ءُ کندگ ءُ